عوز السلام تانا تقبلنا زي يوتيوب قناه تعذبتنا خميت نحن زوان زدلنا يوم زيناتات تحيزلكم قريبا لكم مكتالكم بخبر عدم ان فنهم على زيناتات من تخبطعكم لايك شير سبسكرايب مقبار يترسع ኤርትራ بقداي ሶማሊላንድ የሀገርነት አፍልጦን ማዓልታት ስቅታ ካብ ዝመረፀት ጸኒሓ ስቅታ አሲራ መግለጽ ሂባ ውድ ሕራት መንግስታት እውን ህውፅ አኺባ ጸዊዑ ሶማሊ እውን ተወሳኺ መግለጽ ሂባላ ሶማሊላንድ የሀገርነት አፍልጦ መርከብ ካብ እስራኤል ካብ ስማዕ ጀሚሩ ብዙሓት ሃገራት መግለጽ ይዘውፃ ኾነ خلዋ ነገር ግና ናይ ሶማሊ ጥብቅ መሓዛ ምዃና በተረጋጋሚ ክትገልጽ ጸኒሓት ኤርትራ በቲ ጉዳይ ስቅታ አመሪጣ ጸኒሓ ነራ ኤርትራ ድሕር ናይ ክልተ ማዓልታት ስቅታ ሚኒስተር ዜና አቢላ ከም ዝተለመደ ስቅታ አሲራላ ኤርትራ ናይ ሶማሊላንድ አፍልጦ ብዝምልከት ቤት መግረጸታ ውድ ሕራት መንግስታት زيشاو ملس بهطوط كبي قبا اختبليا مجلس اوتيا قداي مصر اسرائيل بينامين نتانياهو هاجرهم اسرائيل نسوماللاند افلطوم هابن سعيو منግስት ኤርትራ በዛው መግለጽ ውድ ሕራት መንግስታትነት ጉዳይ ክፎቶ ይሓትት ሚኒስተር ዜና ኤርትራ ዝውጾ መግለጽ ዝተገበረ ውዲትን ሃንደበታው ሚስጥርን አይኾነን ክፍሓስን ክስራሕልን ጸንሐ እዩ ዝበለ መግለጽ ኤርትራ ሓደገኛ ዘዋውን ዓለም ለኻውን ቅልውላው መረበሽን ዘምጽዩ ናይ ሶማሊ ሃገርነት አፍልጦ መሃቢሉ መግለጽ ኤርትራ ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገረ መስቀል ናይ መንግስቶም መግለጽ አማ ሕብራው ገጻቶም ሽዑን ሽዑ بحطير أكافيلهم اللو أولات بيت مغرطتا زي شام ملس زهولو قدايات كم زخانة نتصبيلهم اللو اتمجلت فلايد مامس قدايات تايوان بمتحز زلو قداي أبقمت متاو تشاينا عبية حلفنت كتوصد كم زقبا إيرترا متحسابا مينستر زينا قليتو مس منجستي إثيوبيا قبل علم فحفا حزاتوت محدار بريزيدنت إسياس أفوركي من الصوماليين جبتن فولي نايم التحبار سمعنات كم زفتحت قدم حج مقلات يفلت عرف استسمع عزناي سوماليلاند أفلتو زينا سعيو بزحاتنا عرب أفريكان هاجراتن ناي إسرائيل وسانا خمس قوام أوزقلت مجلسات كوتا ጸኒሐነ ለው بخالي وجن بيت مخرطታ ውድ ሕራት መንግስታት እስራኤልን ሶማሊላንድን ዝሃቡትን ሃገርነት አፍልጦ ሲዕቡ ህጹጽ አኺባ ጸዊዕሎ ቤት መግረጽታ ውድ ሕራት መንግስታት ሎሚሶኒ ህጹጽ አኺባ ዝጸውዑ ኸውን ከሎ እስራኤልን ሶማሊላንድ ዝሃቡት አፍልጦ ብዝምልከት ህጹጽ አኺባ ይካየድ ተባሂሉ ይጽበ እዚ ዝገልጹ አምባሳደር እስራኤል ኣብ ሕራት መንግስታት ዝኾኑ ዳኒ ዳኖንን እስራኤል ካብ ፖለቲካዊ ዘተታትን ድሕሪት አይትብልን ፊት ንፊት ትገጥም ያይሎም ኣብ ማሕበራዊ ገጻቶም ሓሳቦም ዘስፈሩ እቶም አምባሳደር ሃገሮም ምስ መሻርክቲ ሃገራት ምትሕባር ንምጥንኻርን ዞ ምርጋዕ ንምምጻን ብዝብል ሓላፍነት ብዝተመልኦ ግልጽ ብዝኾነ ኩነታትን ከም ትንቀሳቐስ ኣፍሊጦም ኣለው ዝሓለፈ ዓርቢ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦም ሃብሲዑ ብዙሓት ናይ ዓረብ ሃገራት ተቃውሞን ከስማዓ ከለዋ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦ ናይ ምሃብ ጉዳይ ደጊማ ብምግላጽ ኣፍሊጣ እያ እዚ ስዒቦ ቤት ምኽሪ ጸጥታ ንሎሚ ዝእከብ ይኸውን ብኻሊ ወገን ህጹጽ መግለጽ ዘውፅአ ሕብረት ኣውሮፓ እዩ ሕብረት ኣውሮፓ ካብ ሶማሊ ጎኒ ብምዃን ገሊጹ ሉዓላውነት ናይ ግዛቱ ሓድነትን ሶማልያ ክኽበር ኣለዎ ክብል ሓይቱ እቲ ሕብረት ብወሃቡ ቃል ኣቢሉ ኣብ ዝለቐቆ ሓጢር መግለጽ قوام سومالي شارترات حبرات أفريكان ودو حورات منجسات تمركزو لا لاونت سومالي كخبر له ويلو أذن السلام الرجان ملا قرن أفريكا وصان يبل نايت حبرات مجلتي حبرات أوروبا مونجو سومالي لأن المنجس سومالي نزل النوح عمتات زلغة أفلالاي نمفتح فريام مزغونة زت خكايد نتابعين لهم نا أوروبا حبرات بحاتيرو أزغم زيلن كله بريزيدنت سومالي حسن شيخ محمد قطع استحواس مجلتي أبغر مي بارلمان دويلهم أسمع ملو حسن شيخ محمد إسرائيل نرأس نزخالة سومالي نزهابو تأفلتو قلت وراري يخبلو ዝኾነ ንወኾኑ ከለው እዚ ስጉምቲ ኣብ ካልኦት ኻብታት ምንቅስቓስ ናጽነትን ክልዓል ከም ዝኽእልን ኣጠንቂቖም ኣለው ትማሊ ሰንበት ኣብ ፓርላማ ህጹጽ ኣኼባ ጸዊዖም ዝርርብ ዝገበሩ ፕሬዚዳንት ቁጥዕ ብዝተሓወሰ ድምፂ ንእስራኤል ክኹኑ ንተራዮም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ኣብ ታሪክ ሶማሊ ላዕላውነት ሃገርን ንምድፋር ዓብዪ በደል ኣብ ሃገር ሶማልያ ፈጺሙ እዩ ክብል ተሰሚዖም ኣለው ጸላኢ ማለት እውን ንእስራኤል ክጽውዕዋ ተሰሚዖም ኣለው ፕሬዚዳንት ሓሰን ሼክ መሐመድ ህዝቢ ሶማልያ ብህጹጽ ተረጋጊኡ ናይ ሃገርነት ሓድነትን ናጽነትን ካብ ዝወራር ክከላኸል ኣለዎ ተስዋ ሃገርና كلاخلو انكو غزي حج يلوم لو بريزيدنت سومالي هزون كتاوعو اتحيزمون نيتانياهو ግጭት ማእከላይ ምብራቃን ናው ሶማሊ ንምጻን ይፍትነለው ክብሉ ኸሲሶም ሃገሮም ሶማሊ ካልኦት ሃገራት ንምጥቃዕ ከም መናሃርያ ወታደራዊ ቤዝነት ከም ዘይተገልግልን እስራኤልን ኣብ ምድሪ ሶማልያ ዝኾነ ዓይነት ወታደራዊ ቤዝ ክትመሰረት ከም ዘይፈቅዱ ገሊጾም ኣለው ባይቶ ቤት ምኽሪ ሶማሊ እውን ናይ እስራኤል ኣፍልጦ መሃብ ከንቱ ተቐባልነት ዘይብሉ ክብል ዝኾነ ክኸውን ከሎ በመሉእ ድምፂ ውድቂ ከም ዝገበረ ገሊጸሎ እቲ ውሳነ ላዕላውነት ሶማልያ ዝደፍሩ ውልቀ ሰባት ይኹኑ ትካላት ብሃገርን ሕግን ዓለም ለኻዊ ሕግን ተሓታትነት ከም ዝኾነ ዘጠንቀቑ ኮይኑ መንግስቲ ጉዳይ ናብ ውድ ሕራት መንግስታትን ሕብረት ኣፍሪካን ዓረብ ሊግን ክወስዶም መምርሒ ተዋሂበሎ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ዓርብ ምስ ሶማሊላንድ ሙሉ ዲፕሎማሲያዊ ዝምድና ምስራቶም ምዋጆም ሲዕቡ መምሕዳር ኣሜሪካ ከም ዝተበጽሐ በዚ እውን እስራኤል ንዝሓለፈ 13 ዓመታት ብዓለም ለኻዊ ደረጃ ተቐባልነት ሸለል ትበሃል ዝነበረት ሶማሊላንድ ኣፍልጦ ዝሃበት ቀዳሚት ኣባል ሃገር ውድ ሕራት መንግስታት ኮይና ተመዝጊባላ ፕሬዚዳንት ሶማሊላንድ ዓብዱልራሕማን መሐመድ ዓብዱልራሂ ብወገኖም ናይ እስራኤል ኣፍልጦ መሃብ ንጎረቤት ሃገራት ስጋት ወይ ናይ ጸላእቲ ተግባር ኣይኮነን ኢሎም ኣለው ናይ እስራኤል ውሳነ ዓለም ለኻዊ ቁጥዕ ክልዓል ከም ዝጀመረ ዝዝረብ ዘሎ ኮይኑ 21
هاجراتن عرب هاجراتن أفريقيا خمون ودم التحبار اسلمنا نتتكبر عالم لخاو حجز تحس قبلو خونينا ملو براحت كينيا يوغندا تنزانيا جيبوتي بريزيدنت سومالي بمدوال هاجرنا تلالاونت كم زدقفو أرقاقيت ملو إيرترا بوتو قداي زلوا مرقت مس قداي تايوان تشاينان بمجنزام مجلس أفريقيا لا بيت مخرطة تودو حورات منقسات لوم مسوني بتو قداي مخير وسان خفلت يتبهاي لتبا أبدو إثيوبيا خوينات المخفات مدلوات تسراويت أفليتو إذا سمعنا بلتقنا منقص عطقون حيلن زي سلطون كابست أيش دحر سومناتيو كما الجزيرة زامسو العالم لخو مرخو بزهان دماز حلف ورح مزارر أبز قورو قديات ماخل حد حبرات إمارات عربنا يدي ساباج أنفرنز بهال ناي بلتقنا منقص أبيشاو قلقومز كل المينغا وردا داوس ونزا قرابيا أبزر كبوتا أنا خفت زر كبوتا درو مسلطن ناي سودان ملشا أزازن حبرات إمارات عرب نوكيل نزخون جنرال حمد داقال رهيميت عطقات زي سلطون يوستبهال اللي خمس خانات فلتيو باما يتغطر تشكركرتي استطاعنو سلطنتون نابز كامب خاطو ملاخو من ايزنقعن الجزيرة اثيوبيا ناي سودان كلتف حيل دقفن ام مراق سودان ابولو نايل ناي قزات اب سودان طور سراويتن متقع تخفت ناي مسلطن خامب فقاد بمال ناي سودان وتدرو سف سلطان وهاب غير مقلاطي فلت اتخاتل ناي سودان طور سراويت ام مراق سودان حلش ناي كوينات جنبارن كخفت محساو زفلت قدم سومناتيو حجز زرقاقص حبريتا سودان تريبون حزوت يلو حدا ناي سودان لعلواي سب سلطان غازيتهم كزارو ناي قلتف دقف سراويت متقعت نمكات او دو اثيوبيا خوينات كنقساقس يبماليو سلازي دما ارسيف ناي مشارختن كمروكن غيسان نمدمساس او دو متقعت يخنكفتينا خبل قليطم ناي اثيوبيا منغسي ابرواعته ناي دو كابتات قلتف دقف ملشا معصن خفتي يزبلهم اتوم ناي هاجرات سب سلطانات ناي كلتين هاجرات ناي بلو ناي لنغزاتاتن ناي دو كاون اب قربا ناي كوينات قطنا كخون يخبل تزاريبو ملو ازن تخوين دما كاب هاجر وشتن كويناتن بتوسخ ناي بلتقنا اجازازا ناي وطا عطقاتن حيلي اب هاجر وشت بمسلطان زعدمو خالي خوينات يخون له مالتيو كمت ناي سودان لعلواي سلطان مبرهم تخوين ناي دو سودان اس بي ال ام امرار حتاتكم ناي قلتف دقف سراويت كوينات ازسن اب اثيوبيا بنشانغول غومز كلل مقمت اب زخونت اسوسا وشتنا تنقاسقس زركو بخوينم نزن مرغات دما غداي بقربا انا تخاتل يلوم ناي بلتقنا غزازا كاب تقدم ناي كوينات مشارختي شعبيا زوسدتو مكرون تهالو ناي افريكا قرني زناو استفالالي حالتات امرار حتات متنقادن معتقن مسلطانن يخبلون سمو يقلتو جنرال بزمن قد خنقتل عين خليني لهم ناي بلتقنا كوميشن ناي تግራይ تساتفو بزملكت ناي كلل تግራይ غزياو محدار حج زلو خنتات كساتف كم زي يخل افليتو بلتقنا العالم لخاونه اثيوبيا تميتن مفلاط انكان تناددو بفلاي ناي هصانات غداين مزرارو مخان تخطيله حدش ناي تميت ايطمنان بروباغاندا مخفات زفلتيو استاكبه ገንዘብ استلقسه حجزن زرف اتاغزازا موت بركا ايخونن انابل يركب كابسو من مزرارو نابزو خون كم حصات ودال ناب شرخه محاويسو ناب استفلالي كامبتات زمرح جنرال سورده امرار حتاتهم اكيوم ايوم تغعزم حدا مست جنرال زنورو ابشرم عقوشتون استتصلل ادي زارو معلت خلت سلسته مدحانيت ببادر خبري بموساد بطعم يخبد زحمم زنبره ودي مويتني اذا حيم تري وزلخم بعل غزاي كحكم وزخالكو ايخونكون بطعم خبيدني بعل غزاي منبار انت زي خيلو انا كو انا بغزاي تمليس خنبر بمال ملختن محلالفن كالينا هيطان ابوني قتل ورقن معدنن ابز تحفسلو تግራይ وشتي خوينا كمي لما نخون يحفر يوكو اب حمران كابي يتفنقيله ناي سب ايد مراين زغبن اينبرن نهزب ختبلو سرحو يبللخو يلوم نزوم تفنقلت زرخو بجنرال تادس ورد دما بزخونتات مقصال ايكالن يوبلو حجزلو صقم كفتح مس فيدرال منغست نمس عالم لخو محبرسن كم سرحو خزارو تسمعمي بلتقنا دما تميتر سيعب زعوا ناي بلتقنا مخكر كوميشن نزارارب الو يو ناي تاغراو مخكر كوميشن وانا كوميشنر مسفن اريا كوميشن تግራይ كلل ناي مخكر مسرحن مدلادلن مفتار مستفالاليو مداركتا اكلات زتنا كايدر كبيلهم كاب تخلل غزياو محدار كاب تخلل زركم ناي بوليتيكاو حالتاتن كام مهراتن كاب سيفيك محبراتن كام ميديا اكلاتن مزخون زته مكياد العلم ناي تግራይ كلل غزياو محدار مكتل بريزيدنت امانيل سفاغنا بسمين كينات مخنيات اب تخلل سفطر طقمات بريتوريا ناي سلام سمعنتن مسرت فتح خمزه يرخبو ناي تخلل علاونتون توري رقم زركبن العلم بمليونات قطر حزبون كاب غزم تفنقيلهم بمالبريم طقمات اب فتح لا اسكافن كونتات اب فتر لمنجد قدم حجي كم استجبروا كله قدم خلت معلتا تمثال زت مكيادون ارديوم يخون برمچو خناتات ناي مفتار مسروح ناي فيدرال منغست تغبار مخانو كوانت تفلطه از غبو خوت كحتت كم زنبر انت خونا غنا استفطر حدش لوط خم زي لغليطم بقطالنتون زت مغبارن كم زطلبن يخون بر ازي اب زي خونلو بزح مدارك تزلو ناي تግራይ كلل غداي كوميشن بزلو غزي مطنقا كم زي يخلنا اجندا اخيباتا تساتفتي مفلاين مغبارون حج زل نباراو خناتات كم زي فقد يوم تزاريبو
በቤት ፍርዲ አምኒ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤልን ጀነራል ክንፈ ዳኛውን ዝተመሓላለፈ ትእዛዝ ምጽዳቁ ተገሊጹ። አመራርሓታት ጀነራላት ኣብ ናይ ፌደራል ቤት ፍርዲ ውሳነ ምስተወሃበ ዝኾነ ከም ዘይኾነ እዩ። ናይ ፌደራል ጠቅላላ ቤት ፍርዲ ናይ ቀደም ናይ ትግራይ ክልል ፕሬዚዳንት ደብረጽዮን ገብረሚካኤልን ናይ ሜቴክ ቅድም ሓላፊ ሜጀር ጀነራል ክንፈ ዳኛውን አዲስ ዓለም ባሌማን ካልኦትን ሓዊሱ 13 ውልቀ ሰባት ናይ ትግራይ መሊስካ ምጥያሽ ኤንዶመንት ፈንድ ወይ ኢፈርት ወኪሎም ከይንቀሳቀሱ ናይ እገዳ ትእዛዝ ምሃቡ ይፍለጥ። እዚ ትእዛዝ ድማ ናይ ትግራይ ክልል ላዕለዋይ ቤት ፍርዲ ከም ዘጽደቆ ተሰሚዑ። ኣብ ፌደራል ጠቅላላ ቤት ፍርዲ ዝሓለፈ ታሕሳስ 16 ዝተጻሕፈ ደብዳቤ ተጸዋዒ አረጋው ገብረሚካኤልን ክንፈ ዳኛውን ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤልን አብርሃም ተኸስተን አዲስ ዓለም ባሌማን ካልኦትን ዝምልከት ዝርዝር ናይ እገዳ ትእዛዝ ሂቡ። እቲ ናይ ትእዛዝ ሰነድ ከም ዘረድኦ እንተኮይኑ ኤፈርት ዝተጻሕፈ ናይ እገዳ ትእዛዝ ናይቶም ተጠርጠርቲ ስም ዝርዝር ብዘይ መጽሓፉ ናይ ትግራይ ፍትሕ ቢሮ ጉዳይ ክብርሃለሉ ዝተጻሕፈ ደብዳቤ ብምሕታቱ ናይ ፌደራል ጠቅላላ ቤት ፍርዲ ትእዛዝ ምትሕላፉ ተመልኪቱ። ካብዚ ምስዓብ ኣብ ሰፈረ ትእዛዝ ጠቅላላ ቤት ፍርዲ ዝተጀመረ ክርክር ከይተወደ ተጠርጠርቲ ናይቲ ኣመልካቲ ውድብ ወኪሎም እንተተንቀሳቀሶም ሕጂ ኣብ ስራሕ ምዘሎ ቦርድ ዋና ጸሓፊ ፈጻምን ግጭት ተስዕ ምዃኑ ውሳነ ስለዝተረድኡ እቲ ክርክር ክሳብ ዝውዳእ ኣብቲ ክልል ፍትሕ ቢሮ ሰለስተ ቃለ ጉባኤታት ክፍጸሙ ተኣጊዶም ክጸንሑ ዝተወሃበ ትእዛዝ ከይለዓል ትእዛዝ ምትሕላፉ ተመልኪቱ። ኣብ ፌደራል ጠቅላላ ቤት ፍርድን ትግራይ ክልል መቐለ ላዕለዋይ ቤት ፍርዲ ወጪ ዝተገበረ ደብዳቤ ብኣመልካቲ ኤፈርት እና በቶም 16 ተጠርጠርቲ ማእኸል ዘሎ ምሕዳር ክርክር ጉዳይ ናይ ፌደራል ጠቅላላ ቤት ፍርዲ ሳልሳይ ሰበር ሰማዒ ውሳነ ዝሃቡ እገዳ ቁኑዕ ቅዳሕ ምስ መፋነው ብምትሓዝ ምልኣኹ ይግለጽ። ናይ እገዳ ትእዛዝን ዝበጽሖ ናይ ትግራይ ክልል ላዕለዋይ ቤት ፍርዲ ድማ ብዝሓለፈ ዓርቢ ኣብ ዝሃቦ ትእዛዝ ናይ ፌደራል ጠቅላላ ቤት ፍርዲ ናይ እገዳ ትእዛዝን ከጽድቕ ተጠርጠርቲ ናይ እገዳ ደብዳቤ ክበጽሖም ትእዛዝ ምትሕላፉ ሪፖርተር ገሊጹ። ኤርትራውያን ኣብ ደብ ተታሒዞም እዞም ብኢትዮጵያውያን ሰበስልጣናት ዝተታሓዙ ኤርትራውያን ካብ 100 ዝበለጹ እዮም ተባሂሉ። ናይ ሻዕብያ ገዛዛ ጨፍጫፍን ብዙሓት ናይቲ ሃገር ዜጋታት ስደት ናይ ዘመናት ሓቂ እዩ። ኤርትራውያን መንእሰያት ከም መሰጋገሪ ካብ ዝጥቀመሎም ሃገራት ውሽጢ ድማ ኢትዮጵያ ቀዳሚት እያ። ሕጂ ዝተሰምዐ ሓበሬታ ድማ ብደቡብ ኢትዮጵያ ናብ ጎረቤት ኬንያ ክሰግሩ በፂሕና እዮም ዝበሎም 103 ዘይሕጋዊ ዝበሎም ኤርትራውያን ስደተኛታት 5 ናይ ሰባት ኣዘዋወርቲ ደላለን ኣብ ቁጥጥር ከም ዝወዓሉ ናይቲ ኻዊ ፖሊስ ገሊጹ። ፖሊስ ከም ዝገለጸ እንተኮይኑ ስደተኛታት ናይ ሰባት ኣዘዋወርቲ ካብ ትማሊ ለይቲ 9 ሰዓት ዝተታሓዘ ኣብቲ ክልል ደቡብ ኦሞ ዞባ ሓመርን ወረዳ ውሽጢ ዝርከቡ ኦሮበሬ ዝተባሃለ ቦታ እዩ። ዘይሕጋዊ ስደተኛታት ኣዘዋወርቲ ደላለን ዝተታሓዘሉ ብኣቕሓ መጽዓኒ ካምፒዮን ተሳፊሮም ናይ ኢትዮ ኬንያ ደቡብ ንምቁራጽ ኣብ ጉዕዞ ዝነበሩሉ እዋን እዩ ተባሂሉ። ሰባት ዝተታሓዙ ዝኽኣሉ ናይ ፌደራል ናይቲ ክልል ጸጥታ ኣካላትን ብዝገበርዎ ምክትታል ናይ ሓበሬታ ልውውጥን መሰረት እዩ ይብል ፖሊስ። ኣብዚ እዋን ዘይሕጋዊ ስደተኛታት ኣዘዋወርቲ ደላለን ፖሊስን ምርመራ እናገበረ ምዃኑ ገሊጹ። ከበራት ተኻትናንዶም ዘለና የመረስተ ጉዳያት ኣብዛዚምና ለና ብኻልኦት ተመሳሳሊ ሓበሬታት ተመሊስና ክሳብ ንራኸብ ሰላም።